سلام علیکم برادرای عزیز. این درس دومی ما در اندروید استودیو یعنی درس برنامه‌ریزی برای سیستم اپراسیونی اندروید می باشد. انیقترش برای تلفن های سمارت فون برای اندروید ها می باشد. خب در این درس من میخوام چی را به شما یاد دهم. در این درس من میخوام طرز تکست گذاشتن و صورت گذاشتن در صورتی در کامپیوتر بودره گذاشتن. خب برنامه اندروید استودیو را میکشیم. موزی در خیلی در پاپکای کمتر به پاپکای شناسی پاپکای اساسی برنامه و در درس‌های آینده خوب با بسیارتر چیزهاش شناس میشیم. خب برنامه پروگرام اندروید استودیو میکشیم. از سبب کمتر به قوت بودنش کمتر از اگروسکاش بسیار ای پروگرامیه. من خیلی دیده در این آینه پیدا شدگی. من این آینه نامش Welcome to Android Studio. سطر یکمش انتخاب میکنیم Start a new Android Studio Project. یعنی اینکه گفتنیه که برای پروژه نو ساختن در آینه Select a Project Template بندی Empty Activity انتخاب کردن Next پخش میکنیم. من اینجا در سطر نیم یعنی نام پروگرام می نویسیم. مثال lesson 2. lesson 2 اینجا پکیج نیم ایده. پکیج نیم دل خواه نامو نویسته میتونه. من مثال می نویسم که من مثال نام شرکت ها میتوانید نویسید. میتوانید نام سایت تان نویسید. تگمه بعد نوشته شدن خیلی زبانش جاوا. مینیمم استکاش 4 جلی بین. بعد تگمه فینیش پخش میکنید. خیلی دیدی استفاده از کم در پس پروگرام ما با کار شروع میکند. من از خیلی دیدی استفاده به طور استانداردی اندروید استودیو با ما دو فایل رو ادکریت یعنی کشوده نگاه می‌دارد. این فایل های main activity java و activity main xml می باشند. خب این آینه اساسیش معنی activity mainش می‌داره. آینه گلاونیه که ما با این آینه کار میکنیم. خب میگذاریم به قسم پاپکا. اساسا در اینجا پاپکی اپ گریدل سکریپت های پاپکی اپ میکشیم. در داخل پاپکی اپ سه تا پاپکی مانیفست جاوا و ریز. پاپکی مانیفست برای نگاه داشتن فایل های اندروید مانیفست XML که برای معین کنی کنفیگوراسیون استفاده برده میشوند خدمت میرسانند و پاپکی جاوا باشد برای نگاهداری کد برنامه استفاده برده میشود. کد اساسی برنامه در داخل این پاپکی جاوا نگاه داشته میشود. من main activity یعنی من فایل اساسا در این فایل کد اساسی برنامه جایگیر میشود. میگذاریم به قسم پاپکی ریز. پاپکی ریز برای نگاهداری ریسورس هایی که در برنامه استفاده برده میشوند خدمت میرساند و در اینجا با یک پاپکی دیگه هست که پاپکی گریدل سکریپت. پاپکی گریدل سکریپت که سکریپت های گریدل هنگامی ساختن لایحه استفاده برده میشوند خدمت میرساند. در درس های آینده با پاپکی گریدل قطع شناس میشیم. داخل پاپکی گریدل یک گریدل های همون گریدل که در درس اول در اینترنت کچاد میکنیم همش در داخل پاپکی میشن. در درس های آینده با این شناس میشیم. خب پاپکی ریس یکی از پاپکی های اساسی ترین می باشد برای برنامه ما. در داخل پاپکی ریس با 4 تا دیگه پاپکی دریویبل، پاپکی لیاوت، پاپکی میپ و پاپکی ولیوز. پاپکی دریویبل برای نگاهداری رسم هایی که در لایحه استفاده برده. برای این نگاهداری پاپکی دریویبل برای این نگاهداری رسم هایی که در لایحه استفاده برده میشوند خدمت میرساند. و پاپکی لیاوت باشد
برای نگهداری فایل هایی که برای تشکیل اینترفیس استفاده برنده خدمت میرساند. پاپکی می باشد برای نگهداری فایل و رسم هایی که در آنها همچون نشانه یا که ایکونکا استفاده برده می شوند. پاپکی values باشد برای نگهداری فایل و رسم هایی که برای فایل های گوناگون XML خدمت میرساند. در داخل پاپکی values باشد که color میشه، strings میشه، style. بازی color، strings، styleش خیلی شناس میشه در همین درس. خب برنامه ما از یک عدد تکست و یک عدد رسم عبارت می باشد میگذاریم به قسم برنامه، یعنی به قسم مین اکتیویتی میگذاریم. در آینه اساسی برنامه می باشد. آینه اساسی برنامه در داخل پاپکی لیاوت جایگیر شدگی. خب به طور اتوماتیک در همه برنامه‌ای که پروژه نو میسازیم در داخلش یک تا عدد تکست hello world نوشته شده. خب این برای ما ضرور نیست، دلیتش میگیم یا میتوانیم همین خودش ازمنه نکنیم. من همین میگیریم، بر ما یک تا تکست ویو میمونه، یک تا ایمیج ویو. خانه این تکست من کم در بالاش میبرم. خب این تکست ما hello world در آینه خاصیت ها تکست عوض میکنیم. من اینجا hello world نوشته، ما میتوانیم هم در اینجا عوض کنیم هم با یاری منی کنوپکا. مثال اینجا می نویسیم که اینجا چی نویسید قبولش میکنه، پروستو اینجا علامت خطاب میبرد. یعنی این گفتنیه که علامت خطاب همین نوشتجاتی تو در خاطره برنامه صحنه شدگی نیست. ما میتوانیم هم همین علامت خطاب که ایستاد یگان اشیبکه خیلی واژنی ندارد، نه که این اشیبکه اسپراویت کردن با بهتره. برای خاطر که اشیبکه گم کنیم من اینجا کنوپکه دارد، این کنوپکه پخش میکنیم دیگه خیلی کار فهمونم. برای خاطر که اشیبکه گم شود در داخل منی پاپکی values فایل strings های در این فایل string نامی منمو و نوشتنش در کار در اینجا نامی همی تکست، یعنی اینکه علاوه کردن ما در کار. من مثال با در همین جا تکست انتخاب کرده، من اینجا سطر تکستش یا کنوپکه دارد، من این کنوپکهش پخش میکنیم. اینجا در علامت پلوس های باید خود در فایل strings این تکست علاوه کنیم. من پلوس پخش میکنیم. اینجا string value پخش میکنیم. اینجا resource name یا نه این گفتگیه که نام همون تکست نویس. من هم مثال می‌نویسم که تکست سرلافه، من تکست سرلافه که تکست سرلافه را نویس گفتگیه. من مثال می‌نویسم تکست سرلافه را خوش آمدید با زمینه اندروید استودیو. من اینجا فایل نیم یعنی که در کجا ساخته میشه در درون پاپکی در درون فایل strings xml انده اوکا پخش میکنیم. من اینجا انده علاوه شد بازم اوکا پخش میکنیم. من نوشتجات ما دیگر شد میگذاریم به فایل strings xml. من string xml میبینیم اونجا تکست سرلافه در اینجا علاوه شده که خوش آمدید به زمینه اندروید استودیو. ما میتوانیم همین تکست نوشته در فایل strings هم تغییر دیم. من مثال خوش آمدید به زمینه اندروید استودیو. من دومش می نویسم که programs. من مثال اینجا که من میگذاریم من علاوه شد. خب باقی این تکست هم معیده های هم رنگش هم به نور. برای خاطر این کلان کردن اینجا انده خاصیت تکست سایز های. شما میتوانید خاصیت تکست سایز در داخلی من اینا خیلی کوفته یابید. برای آسانترش های که من اتریبوت های اینجا انده значок پایسک های همین پایسک های значок پخش کنید. سطر پایسکوی میبراید در اینجا پایسکش میتید. مثال تکست سایز در کار باشد هم سایز نمیشه خودش میبرد. من تکست سایز مثال میگیریم تکست سایز چه 14 های نه 18 کنیم 18. خب رنگش عوض کردن در کار. برای رنگش عوض کردن در اینجا می‌نویسید که تکست کلر. من تکست کلر میبراید خوبش میکنه. من مثال میگیریم تکست کبود.
мана тексти ки буд баромад. хуб ин камтар шурутараш мана текстмо а як тараф вайшидагия ака барои хотири ин дар мобайн ҷогир кардан хосияти гравития инҷа на поиск метед гравити мана хосияти гравити инҷа да мегирем ҳоризонталша центр ҳоризонтала галочка мемонед мана галочкаш мондем мобайн омад. хуб инҷа бисёр хосиятҳо дорад бо худатон мустақилона ҳамин хосиятҳои кофта меёбед куҷош чӣ ва як гуфта ҳамаша меёбед. хуб мегзарем буд тарзи текст гузоштан ба программа яъне ки ба барнома мегзарем ба қисми image view. дар қисми image view суратҳои худи программаро не сурати дар компютер будара гузоштан дар кора. мана мисол image view я мегирем ози ягон сурат надорем. мана инҷа мебинем суратҳои фақат беян ина худи ҳамин барномааян мепешам дорем фақат ин барномая ки дар инҷа чӣ хел суратҳои худмона ҷогир кунем. барои хотири ин медорем папка ҳамин ҷое ки ҳамин папка сахнанӣ шудагия ин барномаи мо сахнанӣ шудагия ва меёбем. мана ози барномаи ман дар юзерам сахнанӣ шудагия мана юзер медорем инҷанда асосан ба таври автоматик барнома худаш папкаша дар ҳаминҷа месозад. Android Studio Project медроем lesson 2 карда будем ози lesson 2 дар инҷа меёбем. мана lesson 2 медроем дар ин папки мепиш меёбем app медроем src mine res инҷа дар папки mip мана папки mip медроем сурата дар ман инҷа мепартоем. мана инҷа нишад ман мисол якта сурати худамро мегирам. мана ин сурати ман копировать мана инҷа мепартоем сабит ози ҳамин сурат агар Android Studio гузарем нишонаш наметиҳад. чӣ ба нишонаш наметиҳад? дар инҷа ҳарфҳои калон истифода шудагиан ҳарфҳои калон ангоми ҳарфҳои калон истифода бурдан сурата намекушояд. дар Android Studio инъикос намеёбад. мана ин сурати худшай дар инҷа фақат ҳарфҳои хурд илова шудагиа. мана мисол менависам ҳамин ҳарфҳои хурд қатӣ мана image 1 enter ози Android Studio гузарем аллакай папка сохта шудагиа сурат мана папка медроем image 1 аллакай омад. ака аввал сурата дар папка мепартофта ба объекти image view гирифта мемонем. то дар инҷа неста сурат ва барои хотири он ки дар папка мепартофта будем яъне боло ки drivable ва mipмепаш медроем инҷа аллакай сурати мо ҳай омода шудагиа. мана окей пахш мекунем интихобаш карда дар инҷа мебурояд. мана хай размерша камтар хурд мекунем. мана дар ҳамин болои сурат ё ки любой объект кнопкаи тарафи дасти росту мушу пахш кунед ва инҷа центраш мегиред ҳоризонтала пахш кунед дар мобайн туриш мекунад. мана по центр вертикал ҳангоми дар болош агар ягон объект бошад ин мебурояд болонгия меқапад. ин ягон ошибка надорад. шумо метавонед ина дар мани болоям интихоб кунед. метавонед дар худи экрани главни часпонедаш. мана баъд ба ҳузури ин қапидаеро вазъ карда кушода мекунед. хуб мана ин сурат я бо старташ мебинем ки дар барномаи мо чӣ хел инъикос мешавад. хуб мана чӣ хел як дида истода дар экрани телефони мо ҳамин чи инъикос шуд барномамон яъне старташ кардем баромад мана тексти гузоштемон мана ин сурати гузоштамон дар хуб мана қисми барномаҳо дороем. агар дар қисми барномаҳо lesson 2 аллакай ҳай мана lesson 2 медроем дар нами текст хушомадед ва як адад сурат вуҷуд дорад. хуб бародаро ин буд дарси дуюми мо дар Android Studio.